बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। बाज़ लोगों के जो मसाइल होते हैं उनमें एक बहुत बड़ा मसला ये होता है कि जो जन्नात जो मुसल्लत होते हैं लोगों के ऊपर, वो बहुत ज़्यादा जो है ना वो रिपीटेडली मतलब उनको तंग करते हैं, बार बार वापस आते हैं। सैकड़ों दफ़ा इलाज किया, लोगों के पास गए और सब इलाजात के बावजूद जो है वो उनको तंग करना नहीं छोड़ते, वो बार बार रिपीट होते हैं। तो इस हवाले से एक रुक़िया जो है वो ये इंशाल्लाह अभी आप सुनेंगे। और इस रुक़िया को सुनने का तरीका ये है कि ज़ैतून और कलवंजी का तेल जो है वो लेके उसके ऊपर सूरतुल फ़ातिहा 7 मरतबा और आखिरी चारों कुल 7 मरतबा पढ़ के उस तेल को दम करके रख लें। और जब भी आप ये रुक़िया सुनने से पहले अपने पेट पर, अपनी टांगों पर और अपने कंधों पर इस ऑयल को लगाने के बाद फिर जो है वो रुक़िया सुनें। और रुक़िया सुनने का तरीका ये है कि आपने वज़ू करना है और तसल्ली के साथ दोनों हाथ घुटनों पे रखने हैं, आंखें बंद करके इसको पूरी तवज्जो के साथ आपने इसको सुनना है। दिन में 3 मरतबा भी सुन सकते हैं, फजर के बाद भी सुन सकते हैं, असर के बाद भी सुन सकते हैं और इशा के बाद भी सुन सकते हैं। और बिइज़्निल्लाह अल्लाह ताला आपको इससे निकाले और इस बीमारी से अल्लाह ताला आपको शिफाए कामिला अता फ़रमाए। तो अल्लाह ताला जब आपको इसमें से निकाल दे तो हमारे लिए ज़रूर दुआ कीजिएगा, अल्लाह ताला आपको जज़ाए खैर दे। तो रुक़िया सुने। अऊज़ु बिल्लाहि अस्समीइल अलीम मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। क़ुल अहबितू मिन्हा जमीअन क़ुल अहबितू मिन्हा जमीअन क़ुल अहबितू मिन्हा जमीअन। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। यहबितु मिन खश्यतिल्लाह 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 यहबितु मिन खश्यतिल्लाह। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। वल्लज़ीना इत्तक़ौ फ़ौक़हुम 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 वल्लज़ीना इत्तक़ौ फ़ौक़हुम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। फ़हबित मिन्हा फ़मा यकूनु लक अन ततकब्बर फ़ीहा फ़हबित मिन्हा फ़मा यकूनु लक अन ततकब्बर फ़ीहा फ़हबित मिन्हा फ़मा यकूनु लक अन ततकब्बर फ़ीहा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। वला तहिनू वला तहज़नू وأنتم الأعلون وأنتم الأعلون وأنتم الأعلون وأنتم الأعلون وأنتم الأعلون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وبالحق أنزلناه وبالحق نزل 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 وبالحق أنزلناه وبالحق نزل. أعوذ بالله من الشيطان الرجيم. ونزلناه تنزيلا ونزلناه تنزيلا ونزلناه تنزيلا ونزلناه تنزيلا ونزلناه تنزيلا ونزلناه تنزيلا ونزلناه تنزيلا. أعوذ بالله من الشيطان الرجيم. وكذلك أنزلناه وكذلك أنزلناه وكذلك أنزلناه وكذلك أنزلناه وكذلك أنزلناه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
تهوي به الريح في مكان سحيق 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 بسم الله الرحمن الرحيم ثم رددناه أسفل سافلين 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 بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر إنا أنزلناه إنا أنزلناه إنا أنزلناه إنا أنزلناه إنا أنزلناه إنا أنزلناه أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانن فأما الإنسان إذا ما ابتلاه فقدر عليه رزقه فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانن فاصبر لحكم ربك ولا تكن كصاحب الحوت إذ نادى وهو مكظوم لولا أن تداركه نعمة من ربه لنبذ بالعراء وهو مذموم فاجتباه ربه فجعله من الصالحين ما أصاب من مصيبة إلا بإذن الله ومن يؤمن بالله يهد قلبه والله بكل شيء عليم ومن يؤمن بالله يهد قلبه ومن يؤمن بالله يهد قلبه ومن يؤمن بالله يهد قلبه والله بكل شيء عليم ما أصاب من مصيبة في الأرض ولا في أنفسكم إلا في كتاب من قبل أن نبرأها إن ذلك على الله يسير لكي لا تأسوا على ما فاتكم ولا تفرحوا بما آتاكم والله لا يحب كل مختال فخور وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم ويعفو عن كثير أعوذ بالله من الشيطان الرجيم فإن أعرضوا فما أرسلناك عليهم حفيظا إن عليك إلا البلاغ وإنا إذا أذقنا الإنسان منا رحمة فرح بها وإن تصبهم سيئة بما قدمت أيديهم فإن الإنسان كفور أعوذ بالله من الشيطان الرجيم فإذا مس الإنسان ضر دعانا ثم إذا خولناه نعمة منا قال إنما أوتيته على علم بل هي فتنة ولكن أكثرهم لا يعلمون
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أليس ذلك بقادر على أن يحيي الموتى أليس ذلك بقادر على أن يحيي الموتى أليس ذلك بقادر على أن يحيي الموتى وأنه هو أمات وأحيا إنا نحن نحيي ونميت وإلينا المصير إنا نحن نحيي ونميت وإلينا المصير قل الله يحييكم ثم يميتكم ثم يجمعكم إلى يوم القيامة لا ريب فيه ولكن أكثر الناس لا يعلمون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون. ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون. ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون. إن المنافقين في الدرك الأسفل من النار ولن تجد لهم نصيرا. إن المنافقين في الدرك الأسفل من النار ولن تجد لهم نصيرا. حسبي الله ونعم الوكيل. حسبي الله ونعم الوكيل. حسبي الله وكفى. سمع الله لمن دعا. ليس وراء الله مرمى. اللهم أبطل السحر المأكول والمشروب والمرشوش والمنفوس والمعقود. اللهم أبطل السحر. اللهم لك الشكر على كل شيء ولك الحمد على كل حال. اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك. اللهم إنا نتوسل إليك بما توسل به عبادك الصالحون وأولياؤك المقربون. اللهم اشف عبدك وأمتك يا أرحم الراحمين. اللهم اشف كل مريض. اللهم اشف كل مريض. اللهم لك الشكر. اللهم لك الشكر ولك الحمد على نعمته. بسم الله. حسبي الله ونعم الوكيل. حسبي الله ونعم الوكيل. حسبي الله ونعم الوكيل. حسبي الرب من العباد. حسبي الخالق من المخلوق. حسبي الرازق من المرزوق. حسبي الذي بيده ملكوت كل شيء وهو يجير ولا يجار عليه. اللهم أبطل السحر. بسم الله. الله أكبر على كل ساحر. بسم الله. الله أكبر على كل عائم. بسم الله. الله أكبر على كل ساحر والحاسد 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 والعائن والعائن والآعن والعائن والعائن. اللهم أبطل السحر. اللهم أبطل السحر والحسد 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 حسد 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 والحسد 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 والحسد. اللهم أبطل السحر والحسد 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 القديم والحسد القديم والعين القديم والسحر القديم. اللهم صل وسلم وبارك على عبدك ونبيك محمد صلى الله عليه وسلم.
وعلى آله وصحبه أجمعين. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. لا بأس عليك طهور إن شاء الله بإذن الله تعالى.